بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان نیشنل پارٹی ضلع خضدار نا ضلع نا سنگت آک، بشمول تحصیل خضدار اور تحصیل زیدی نا سنگت آک، ایلو سینئر آ سنگت آک داڑے تولوکو۔ اینو نا ننا تولنگ نا مقصد بلوچستان نیشنل پارٹی نا مرکزی کال ئنا مطابق آ شہید وطن، شہید بلوچ قوم، مادر وطن، شہید بانک کریمہ بلوچ نا غائبانہ نماز جنازہ نا فیصلہ مسنے۔ تمام بلوچستان ٹی، تمام ڈسٹرکٹ آتے ٹی غائبانہ نماز جنازہ ادا مننگ ٹی ءِ۔ پھگہ عید گاہ سول کالونی ٹی دوپہر 2:30 بجہ آ بلوچستان نیشنل پارٹی خضدار نا زیر اہتمام غائبانہ نماز جنازہ ادا کننگو۔ تمام مکاتب فکر نا بندغ آتان، اوفتے ٹی وکلا برادری، ٹیچرز، پروفیسرز، لیکچرارز، ڈاکٹرز اور انجمن تاجران، بلوچ یکجہتی کمیٹی، سیاسی جماعت آک، مذہبی جماعت آک، خضدار نا تمام مکاتب فکر نا بندغ آتان اپیل کینہ، اوفتان استدعا ءِ کہ او بریر، تینا قومی فریضہ سمجھ کے غائبانہ نماز جنازہ ٹی شریک مریر۔ امید کینہ کہ شہید بانک کریمہ بلوچ نا غائبانہ نماز جنازہ ٹی تمام مکاتب فکر نا بندغ آک پھگہ 2:30 بجہ سول کالونی عید گاہ برور اور شرکت کرور۔ شکریہ۔